السلام علیکم مارکا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سیٹ صحت ٹھیک ہے؟ میں ساری سنگت ساتھ چس اچ ہوسی، ترتیب اچ ہوسی۔ اور نویں ولاگ تہاݙا ویلکم کرنے ہیں۔ اڄ اساں کرݨی ہے کݨک دی ڈرل۔ تساں سوچیندے پئے بھئی اتنا لیٹ کیوں ہے یار، مصروفیات ہن جیندی وجہ کنوں لیٹ تھی ڳئے ہیں۔ باقی اے ݙیہدے پئے اساں مائیک منگوا گھدے، کیونکہ شور کافی زیادہ ہوندا ہے، اتھوں ترنی فصل دا موسم ہے۔ ہݨ ڄلدے پئے ہیں سرنے جیڑھا نا کسی کھڑنی ہے ساݙی نا، اساں اونوں ڄلدے پئے ہیں۔ یار سارا مو یار ونگارو بھگتا، سب کسی کھاݙے ساری کݨک سنگت آپ رہیندا پیاں۔ باقی تساں کمنٹ سیکشن وچ لازمی ݙسو کہ تساں کݨک رہا گھدی یار، ساݙی گھر لیٹ لطیف رہیندے ودے وے۔ ڄلدے پئے یار، اپݨے کوں سارے یار کسی کھاݙے سی ساکوں والا تے میں تو پتہ ساکن کم نہیں تھیندا۔ باقی کمنٹ سیکشن وچ لازمی ݙسیسو، ساݙے پیج کوں فالو کریسو، یوٹیوب چینل کوں لازمی سبسکرائب کریسو، ٹک ٹاک اکاؤنٹ کوں ساݙے کوں فالو کر چھوڑیسو۔ بقایا ساری سنگت ساݙے نیاز مند ہیں۔ ولے میں سنگت خالی یار ودا ڳیا وا کم تے، اوں دے گھر آکھیا نا، او آسی شام کوں کسی کھاݙے سی، آندی پئی کھاد، ڈرل تے ٹریکٹر۔ او مزید ماحول ݙکھیندے ہیں، ادا دیہات دے کیا چسکے نہیں تھوندے۔ ساݙے چینل کوں لازمی سبسکرائب کریسو۔ Welcome back viewers, میرا ٹریکٹر آ ڳئے ݙیکھو، اے ساݙا ڈرائیور سر، اے جیں ڈرائیور وندوں ہے کݨک ڄمی ہے۔ اے صاحب، اے ݙیکھو ٹریکٹر آ ڳئے سر، ماشاءاللہ، ایݙو داݨے وی آئے پئن، تھوڑے ݙکھاؤں۔ ہاں صاحب، نہ بھائی گزارا کر، اینکوں ویٹ سر ادھی ویٹ ہے پہلے۔ اے ٻڈھے پاک، عمر دا تقاضا ہی نہیں۔ عمر دا تقاضا یار۔ ادھی ادھی ویٹ، ادھی سٹی، ادھی ادھی۔ اے، ٻڈھے تھی ڳئے ہیں بس ہݨ۔ ٻڈھا تھی ڳئے صاحب۔ ہاں یار، ابا تیرا قسم جو ویڈیو ݙیکھ گھنے، میں تجا کر ویڈیو ݙیکھو نا، اوپر نہ ہو جلدی بس، جتنا جلدی تھی سڳے۔ جیڑھے آہدن نا، ݙیکھ کݨک راہوݨ سوکھا کم ہے، ݙیکھو ودا، اے 50 50 کلو چاہیے ودے ہیں۔ اے سے گودا ہے سارا سر، اے نکما ودے ݙیکھو اے۔ اگر اینج ہے ہمارا رات لگے ادھے داݨے ویٹ ویسے رہے ہیں۔ ہیں صاحب۔ بقایا مارکا بھرا تہاݙے ٹریکٹر the driver ہے، الحمدللہ، لیکن چلا کے نہیں کام سے، لیکن ڈرائیور ہی صحیح نہیں۔ بقایا سنگت داݨے جیڑھے نے او ڈرل وچ سٹیج ڳئے ہن تے کھاد دے نال۔ اے ساݙا استاد، استاد صاحب۔ بسم اللہ سائیں۔ مرشد پاک، کیویں حال ہن؟ ٹھیک ہو؟ ہو ہو۔ مرشد پاک۔ اللہ دی رحمت ہے سائیں، ݙیکھ داݨے کھڑے چیندے ہیں پہلے۔ ماشاءاللہ، سوہݨا مکھڑا تے وکھا یار۔ ہائے، ہائے۔ اچھا، نوکریاں، نوکریاں۔ ہائے۔ سٹو نا تھوڑا تھوڑا۔ پتے ویکھ یار۔ سٹو تھوڑے۔ تھوڑے نے؟ چل پا دے پھر اور۔ صاحب ݙیکھو سر داݨے پیندا پئے ماشاءاللہ۔ صاحب کھاد تھوڑی نہیں؟ صاحب کھاد رے۔ بوری ہی پئی ہے۔ نہ کر۔ ݙسدی تاں نہیں؟ ہاں استاد جی۔ آپاں دے کہنا میں سوہݨا لڳدا پیا اتھاں۔ ہاں۔ ہاں۔ ٹھیک ہے۔ چلو چمکدا کھڑا اتھاں۔ اے ساݙا استاد ہے، ݙیکھو، لڳدے کیݙا ہو؟ حالانکہ میں ایندا استاد ہو لڳدا ہوساں۔ یس سائیں۔ Welcome back مارکا۔ رات کائنا سے کیتی ڈرل، رات تھی ڳیا اندھارا، ساݙا استاد ݙردا ہے۔ اینکوں کھاندے ہن جن۔ ہیں استاد جی؟ جی سائیں۔ رات چوکھے جن کھا ڳئے ہن۔ رات 10 12 جن ہن۔ 10 12 جن ہن۔ ہاں۔ وہ آ ویندی آندھی۔ اچھا۔ جی ہاں۔ جیندی وجہ کہ ڈرل کرݨ دل نہیں آہدا۔ جیندی وجہ توں ڈرل کرݨ دل نہیں آہدا۔ اے استاد تیرے ششکے۔ ݙینہہ کوں تاں پچھے تیکوں پتہ ہے ڈرل کرݨ دا اپݨا چس ہے۔ اپݨا چس ہے۔ اے ساݙا استاد محترم ہے سارے، ٹریکٹر آیا کھڑے۔ رات کوں پتہ نہیں لڳدا کتنا بیجا ویندا پیا، کتنا ہی ویندا پیا۔ اچھا، تیرا بیج دا پتہ نہیں لڳدا، میکوں پتہ ہے، میں کچھ نہیں، میں لوک غلط سمجھے سی۔ ادا جیڑھا سمجھ سڳدے نا تساں، سیاݨے ہی وے۔ ہاں، سمجھ سڳدے۔ ہاں، سمجھدار اللہ دا بڑا، ݙیکھݨ والے وی سارے۔ اے لیجنڈ بندے ہیں نا۔ ہیں استاد جی؟ جی سر۔ چار کماں اچ داݨے ٻہوں نہیں؟ ہاں۔ ہیں؟ چار کماں اچ داݨے تھوڑے تھیسن۔ ہاں۔ پر ہک بوری رلاوݨی پوسی۔ اچھا۔ جی ہاں۔ کیوں جو سنگل تھی ونڄے ہا نا، تاں وت پوری تھی ونڄے۔ اساں کرݨی ہے ڈبل تک پتے۔ اتھاں کرݨی ہے ڈبل، ڈبل اتھاں ہے۔ کھڑسن۔ کھڑسن تاں۔ جی ہاں، تے ہمت ہے استاد تیݙی۔ تو ساݙا ہی استاد ہے، سائیں ٹریکٹر دے شاگرد ہی، صحیح نہیں صاحب؟ جی سر جی۔ میں کہ جی استاد نہ کرے ترقی کیتی، نہ کرے شاگرد نے ترقی کیتی ہے۔ سیاݨے دی مثال ہے خدا۔ جی، جی۔ ہاں۔ جی، بسم اللہ پڑھی آئے؟ جی ہاں سائیں۔ کیا حال ہے بھائی، روٹی کھاوݨ ویلے یا ہݨ؟ روٹی نہ، ہݨ، ہݨ۔ اچھا، پکی ڳالھ ہے؟ جی ہاں۔ اعتبار کراں؟ اعتبار ہے۔ چلو، ساری کݨک تیرے حوالے۔ میں کہا پہلی دفعہ زندگی کݨک رہیندا پیاں، دعا کریسو میرے حق وچ۔ ہاں۔ اللہ برکت لاوے، ڈرل تھی ڳئی ماشاءاللہ فل الحمدللہ۔ جی اڄ کݨک زمین تے پئی ہے سائیں، ڈرل پہلے تھی ڳئی ہے۔ ڈرل فل تھی ڳئی مطلب۔ اچھا، اچھا، فل۔ ایݙو بھری جاݨ دی ڳالھ کریندا پیاں۔ اے جیہے اتوال ڈرائیور ہووے تاں بعد کوں پچھے کݨک کتھاں ہے تاں سائیں کھچے کھادا۔ کݨک کتھاں ہے؟ ایسے سجی۔ کݨک اللہ دے ہتھ وچ ہے۔ اڄ بکھدا کھڑے۔ جی ہاں۔ اللہ برکت لیسی انشاءاللہ۔ تریمت فجر چمکا چھوڑے۔ نہ ہوئے۔ ہاں۔ تیری شادی تھی ڳئی ہے؟ ہاں۔ تیکوں کہیں دھی ݙتی ہے چا؟ جی ہاں، جی ہاں۔ مار وے ساری آکھی کوں۔ پر ساکوں آسرے ہن خدا، جیں سارے استاد کوں ݙتی او شاگرد کوں لازمی کوئی ݙیسی۔ شاگرد دی امید نہ رکھا سائیں۔ نہ سائیں۔ اگر استاد جیں گھن آندن تاں شاگرد گھن آسن۔ استاد جی، ٹریکٹر کوں سٹارٹ کرݨا تے دیسی ٹوݨکا تے لاوا۔ جی ہاں، جی ہاں، لیندے پئے ہیں۔ اللہ دے، میں تہاݙا بھرا ہی ڈرائیور ہے، تاں تہاکوں پتہ ہے۔ ایں استاد شاگرد۔ گیئر فری کر۔ ایں استاد شاگرد ہے۔ کوئی ݙکھا۔ ہائے، پکڑا بیٹھا میں جاپا دی ڳالھ ہے۔ اناڑی استاد کے شاگرداں کوں ٻلہا کے ڈرل کرائیے ہوئے ہیں۔ ہر کا سیٹ چنڳی ہے میری تاں۔